ته هڪڙو فقير ويچارو سئونٽڙي هٿ ۾ آ، الله الله ڪندو وڃي ٿو پيو. صبح جو ٽئيم آ، مٺائيء واري دڪان کوليو. هر دڪاندار جي تمنا هوندي آ، من ڪو الله جو نيڪ ٻانهو اچي. او فقير! او فقير! جي ادا! اچي هي گلاس کير جو مٺو گرم گرم پي وڃ. گلاس کير جو فقير پي رهيو آ، عرش ڏي نهاري رهيو آ، واهه منهنجا مولا رستي ويندي ڪيئن پيو مٺا کير پيارين. سبحان الله. الله جو نيڪ ٻانهو کيرڙو پي اڳتي هليو، امتحان شروع آ، اڳيان ڪو نوجوان امير آ، اڄڪلهه واڪ تي وڏيرا نڪرندا آهن نه صبح جو، ڪافي پراڻو ذڪر آ ائين منهنجا دوست عزيز ٽهل ٽڪور ڪرڻ جي لا منهنجا دوست ڪي امير پنهنجي گهر واريء سان نوجوان گڏ ٿو پيو اچي فقير پنهنجي ذڪر جي موج ۾ سونٽڙي هٿ ۾ آ ٽڪ ٽڪ ڪندو ٿو وڃي عجيب اتفاق آ ان جڳهه تان ڪراس ٿيو آ جٿي پاڻيء جو دٻو آ فقير لٺڙي هنئي جيئن هڻندو پيو اچي زمين ۾ دٻو پاڻيء جو هيو ڪجهه پاڻيء جا قطرا مٽيء وارا نڪتا، ان محترمه مائيء جي ڪپڙن تي لڳا. ان جي عاشق کي غيرت اچي وئي، ان جي مڙس کي غيرت اچي وئي، فقير کي کڻي گلي کان جهلي، ڏسين نه ٿو ته مان امير جي گهر واري اچي رهي آ، هي تو ڇا ڪيو؟ فقير چيو، مان ڄاڻي واڻي ڪونه ڪيو. ان فقير کي چماٽ وهائي ڪڍي. اندر جي باهه ڪڍي پنهنجي راڻيء کي راضي ڪيائين. ان فقير عرش ڏي نهاري چيو، واهه منهنجا مولا! ڪٿي سڏ ڪري کير گرم گرم مٺڙا پيو پيارين، ڪٿي بي ڏوهين کي چماٽون پيو هڻائين. وڏيري کي دانهن ڪانه ڏنئي ڳالهاء. رئيس کي دانهن ڪانه ڏنئي ڇو؟ هن جي دل جو ڪنيڪشن پنهنجي مالڪ جي ذات سان مليل هيو. بس اڃا چند قدم اڳتي هليو، ڇوڪري هلندي هلندي ڦهه ڳاٽو ٺاهه نه تو ڏٺي نه مون ڏٺي وئي. همراهه وٺي رڙيون ڪيون، واهر ٿي وئي، چي وارو ڪيو فقير ٿو وڃي و ان بد دعا ڪئي آ. ڊوڙي ويا وڃي فقير کي وٺي آيا، بادشاهه جي دربار ۾ پيش، او فقير! جي بادشاهه! تو اسان جي ڇوڪريء کي پٽيو آ، چي فقير پٽيندا ناهن. چي تو پٽيو آ، هن جي مڙس توکي چماٽ هنئي تو پٽيو، هلندي سڌي زمين تي ڪري آ ڳاٽو ڀڄي پيو. فقير چيو، او بادشاهه فقير پٽيندا ناهن. ٽيون دفعو جيڏي مهل بادشاهه ٿورو سخت زبان استعمال ڪئي، فقير کي جلال اچي ويو، چي او انڌا بادشاهه مان پٽيو ناهي، هي منهنجو ۽ تنهنجو جهيڙو ناهي، هي ٻن عاشقن جي وچ ۾ جهيڙو آ. هن عاشق پنهنجي محبوب جي ڪپڙن تي مٽيء جا ڦڙها برداشت نه ڪيا. هن عاشق پنهنجي محبوب جي ٻانهي جي ڳلڙن تي چماٽ برداشت ڪانه ڪئي آ. هن پنهنجي طاقت ڏيکاري، هن پنهنجي طاقت ڏيکاري آ، منهنجي ڪريم رب سان پيار ڪرڻ وارا، تون اڪيلو ناهين، منهنجو خدا به توسان گڏ آ ته منهنجو مصطفيٰ به توسان گڏ آ.